سندھ ءِ ضلع سانگھڑ ءَ تیل ءُ گیس ءِ ذخیرہ شوہاز کنگ بوتگ۔ تیل ءُ گیس ءِ ذخیرہ او جی ڈی سی ایل ءَ شوہاز کتگ۔ سنجرو بلاک سمبار فارمیشن ءَ چات ءِ کوچگ فروری ءَ بندات بوتگ۔ بلوچ 2 نامی چات ءَ چہ یومیہ 388 بیرل خام تیل درآہگ ءَ۔ چات ءَ چہ یومیہ 6.8 ملین اسٹینڈرڈ کیوبک فٹ گیس دست کپگ ءَ۔ سندھ ءِ ضلع سانگھڑ ءَ تیل ءُ گیس ءِ ذخیرہ شوہاز کنگ بوتگ۔ تیل ءُ گیس ءِ ذخیرہ او جی ڈی سی ایل ءَ شوہاز کتگ۔ سنجرو بلاک سمبار فارمیشن ءَ چات ءِ کوچگ فروری ءَ بندات بوتگ۔ بلوچ 2 نامی چات ءَ چہ یومیہ 388 بیرل خام تیل درآہگ ءَ۔ چات ءَ چہ یومیہ 6.8 ملین اسٹینڈرڈ کیوبک فٹ گیس دست کپگ ءَ۔